اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر
اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، ماتم سے منہ نہ پھیرو ارے او نمازیو، شبیر جو سجدہ نہ بچاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، ماتم سے منہ نہ پھیرو ارے او نمازیو، شبیر جو سجدہ نہ بچاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، ماتم سے منہ نہ پھیرو ارے او نمازیو، شبیر جو سجدہ نہ بچاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو
یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، ماتم سے منہ نہ پھیرو رے او نمازیو، شبیر جو سجدہ نہ بچاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، ماتم سے منہ نہ پھیرو رے او نمازیو، شبیر جو سجدہ نہ بچاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، ماتم سے منہ نہ پھیرو رے او نمازیو، شبیر جو سجدہ نہ بچاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، سجدے میں پڑے ایسے کہ پھر سر نہ اٹھایا، نیزے پہ چڑھ کے شاہ نے قرآن سنایا، اکبر نے دی اذان جو صبح عاشور کو، شکل نبی اذان سناتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، ماتم سے منہ نہ پھیرو رے او نمازیو، شبیر جو سجدہ نہ بچاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا، سجدے میں پڑے ایسے کہ پھر سر نہ اٹھایا، نیزے پہ چڑھ کے شاہ نے قرآن سنایا، اکبر نے دی اذان جو صبح عاشور کو، شکل نبی اذان سناتے تو یہ اسلام نہ ہوتا، شبیر
اگر سر نہ کٹاتے تو اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو اسلام نہ ہوتا ماتم سے منہ نہ پھیرو رے او نمازیو شبیر جو سجدہ نہ بچاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا سجدے میں پڑے ایسے کہ پھر سر نہ اٹھایا نیزے پہ چڑھ کے شاہ نے قرآن سنایا اکبر نے دی اذان جو صبح عاشور کو شکل نبی اذان سناتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا ماتم سے منہ نہ پھیرو رے او نمازیو شبیر جو سجدہ نہ بچاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا زینب نے خود اجڑ کے جی کو بچا لیا چادر لٹی تو خاک قبر کا بنا لیا زخموں سے چور لے کے اسیروں کا قافلہ سجادی اگر شام نہ جاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا زینب نے خود اجڑ کے جی کو بچا لیا چادر لٹی تو خاک قبر کا بنا لیا زخموں سے
اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا زینب نے خود اتر کے اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا سجاد یہ کہتے تھے تم مجھ کو سزا ماتم سے منہ نہ پھیرو رے او نمازیو شبیر جو سجدہ نہ بچاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا شبیر اگر سر نہ کٹاتے تو یہ اسلام نہ ہوتا ماتم سے منہ نہ پھیرو رے او نمازیو اسلام نہ
بچاتے تو یہ اسلام نہ ہوتا اگر سلمان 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 بچاتے تو یہ اسلام نہ ہوتا ماتم سے منہ نہ پھیرو ارے او نمازیو اسلام نہ ہوتا ماتم سے منہ نہ پھیرو ارے او نمازیو شبیر جو سجدہ نہ بچاتے تو یہ اسلام نہ ہوتا
अगर सरना कटाते तो ये इस्लाम न होता। शबीर अगर सरना कटाते तो ये इस्लाम न होता। शबीर अगर सरना कटाते तो ये इस्लाम न होता। हक तरका लिखा लो पढ़ता है ज़माना, अल्फाज़ से देता है पलटन का घराना। हैदर की बेटियों के मलक पर सदाई है, पूरी सभे मातम ना बिछा दे तो ये इस्लाम न होता। शबीर अगर सरना कटाते तो ये इस्लाम न होता। शबीर अगर सरना कटाते तो ये इस्लाम न होता। शबीर अगर सरना कटाते तो ये इस्लाम न होता। मातम से मुँह न फेरो रे ओ नमाजियो, शबीर जो सजदा न बचाते तो ये इस्लाम न होता। शबीर अगर सरना कटाते तो ये इस्लाम न होता। शबीर अगर सरना कटाते तो ये इस्लाम न होता। शबीर अगर सरना कटाते तो ये इस्लाम न होता। हक तरका लिखा लो पढ़ता है ज़माना, अल्फाज़ से देता है पलटन का घराना। हैदर की बेटियों के मलक पर सदाई है, पूरी सभे मातम ना बिछा दे तो ये इस्लाम न होता। शबीर अगर सरना कटाते तो ये इस्लाम न होता। शबीर अगर सरना कटाते